نازل شے پس سورہ قصص نا بعض آیتوں کے خلاف کرے چھ مدنی جو کنا ددی سورت نور نمون استاد دے تو سورت اسرام ہوئی اسرا ایوی جدا سورت اسرا ہے بولے جو قرآن کے اول جملہ کے اسرار آ گئے وہ مڑا غفیل لے انون چرے پیسم سرم گردو سورت اسرا اسرا مانے رشتے بوتلل مصدر دے دارنگ دے تو سورت سبحانم ہوئی درے سے دوائم داخلی سورت تے ربط دار مخ کی طرف پیسوجو اول وجہ دار مخ کی سورت کے بیان سے نزول العذاب امر اللہ تو خدا عذاب را گئے لگا خوف را گئے تو منکر ہوں ہے کیا دی صورت کے وجوہ دا عذاب درات دو بیانی چھ دا عذاب پسو جراز دی وجوہ تمہاروں گی وجوہ اربعہ انکار من التوحید انکار من الآیات اخراج الرسل استہزاء بالرسل تفصیل روجی دا ذکر چی توحید نمانی دا ذکر چی دا خدای معجزات منکری دا ذکر چی رسولان چھڑی دا ذکر چی پر استہزاء کی دا وجوہ اربعہ کا دی صورت کے ذکر کی و تحذیرن چی دے نظام ساتھ ہے اسباب دا عذاب تھا جیم رب دائے دری صورت ابتدا کم توحید دے تو تشابہ اطراف ہوئی دریم دار البت داور توحید صرف پاخلی دلائل ذکر کروا دل تک دلائل واقعیت طرح وحیت دلائل پیش کی وحی ہوئی معجزات ہوتا ہوں معجزات ہوں دلیل وحی آئی سلورم دار دارو صورت اختتام کی لفظ حکمت بیان کے کنا خود الا سبیل ربک بالحکمت پدی صورت کے بعد تفسیر الحکمت راضی کیا خلق پہ کہ یوسف نے حکمت مانا پچل ول کئی کرے حکمت مانا پچل ول کہ تا صورت بنی اسرائیل نے قتل یو کم سبھی خیات کی ذالک مما اوحی الیک ربک من الحکمت دا پخی خبر ما تعالی را لی گلی حکمت خود قرآن بیان تو بیان الحکمت تامین سے نکٹ کے ذکرات تینزم موجہ کی راضی تینزم موجہ صدا آرو صورت کی ترغیبات ورکر ہجرت تا التوے کن حاجرو دی صورت کے ذکر دا ہجرت دا نبی ہے دی صورت کوئی نبی روان دے اس خزیبہ اب پہلو تاسو حبش ہوتا گئے زمان نبی وہ اس مدینے تزی ہجرت دا نبی وہ تو ذکر دیں پگم دانا ہے وہ صورت کی تخفیف ذکر کرو بالعذاب دی صورت کے فرمائی دیتا یو معجزہ پیش کر بیان منی نلوی عذاب بتراشی لے عذاب وقت کے عذاب اگر وہ رکے عذاب را گئے بیا خود لے تو خدا اس وقت معجزہ پیش کر کدان نمانی نہ خدا وہ پہلے عذاب رو لی دعوی جو اس وقت معجزہ دا معراج پیش ہوا عام مفسرین ہوئی وہ یہ لسم کال دے ہجرت پیش ہوا یا بدو لسم دا مکی دا ہجرت نہ یو کال ادو کال مخ کے داش دیو نہ منلا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینے تلر مہاجر شو نہ بدر کی پریبا نے غٹ حساب رائے تھا تو معجزہ نہ منی بیا خود غٹ حساب رائے رب تسمی دار الہام کنو تدلارو دخیر پشاندائے چھے الہام لکرے نہ حالتا وحدنا لکتاب کما ہدایت رے کتاب کا بنی اسرائیل من طرف پل کتاب ہدایتو کی اللہ کا سنگ چی بنی اسرائیل طریق کرو
تو کتاب دعوت صورت بسی منع د اصول اربعہ کے اسباب دا عذاب دی دائیں منع بھئی اصول اربعہ مخیر تمائل انکار دا توحید انکار دا آیات اخراج الرسل استحزاب الرسل آیتون رسل بے ماخذون راضی دا اسباب دا عذاب نظان بچ گئے اور دخدے دعوت توحید چرا دی صورت پڑے تفصیل پیش کرے اول آیت کوئی سبحان الذی دا دعوت بیا درشتم آیات کوئی 23 وقضى ربك الا تعبدوا الا اياه رد شرک فی العبادات سلور آیت کی تسبح له السماوات السبع والارض ومن فيهن طول تسبیحات بھی طول تسبیح آخر کی جائے سے لگتا کہ آخر کے طول توحید تفصیلی وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا إِن كَانَ وَعْدُ رَبِّنَا لَمَفْعُولًا تسبیح ہوئی کر یہ سلس کے رد شرک دعا قل ادعوا اللہ ادعوا الرحمن ایما تدعوا فلہ الاسماء الحسنى رد شرک دعا پاخر کی تفصیلی یوسل یولس وقل الحمد للہ الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا تفصیلی توحید دے حمدم اللہ لگے نازولم نشترے شریکم نشترے ولیم نشترے اور تکبیر آئے دخدے لوی آئے کن دانے گور شرک فی التصرف و شرک فی العلم اغیم رد کری شرک فی التصرف امرد کرے تاثر سکولی شی شپک 500 سے آج کیوں گورا قل ادعوا الذین زعمتم من دونی فلا یملکون کشف الضر عنکم ولا تحویلا داتے جو ترامت ارشوائیں ہے اس کشف دنا نشی کو لے اس مشکل کو شان دی تو بدل ہوگی اس مشکل کو شاہد نشی کو لے جتا ہے زمین مصیبت بلری کی تکلیف بلری کی آئی مشکل کو شان دی ددے نمک کی رد شرک فی العلم گورا سلور 500 سے آد کی ہو 500 ربکم عالم بکم بیائی ربک عالم بمن فی السماوات والارض رب عالم نے پتا سو رب عالم نے تمام اسمان نظم کے والوں رد شرک فی العلم رد شرک فی التصرف رد شرک فی الدعاء رد شرک فی العبادات اتخاذ ولد بانی مرد کرو اور رد شرک بالملائکہ یہ بنات ہوئی مشرکین بالملائکہ مشرکین بالعباد الصالحین مشرکین بالملائکہ بانے رد سلام آیات سلوی خیات کیوں گورا افاسفاکم ربکم بالبنین واتخذ من الملائکۃ اناسا انکم لتقولون قولا عظیما دیتا مشرکین بالملائکہ بانے رد مشرکین بالعباد الصالحین نیکان بندگان سے خدا سر شریکی شپک 500 ساعت کیا غو گورا ولد الذین زعمتم من دونی فلا یملکون کشف الضر عنکم ولا تحویلا التبوئی مفسرین تفسیری کرے پڑے چدا دا نیکان و خلق پبارک ہے نیکان عبادو وہاں پائے کے دوارے ویلے سے مشرکین بالجن مائے کے داخل ہولے سے ویلے یہ روایت کے راضی دا پیریان نیکان
بل روایت کے راضی دام ملائک و عیسیٰ و زیر مشرکین بالعباد الصالحین اور مشرکین بالجن پائی ٹولے رد کرے گا دا صورت د شرک په مقابله کې ډېر سخت دی او هغه پر دلائل پیش کړي عقلی دلائل پکې هم لګ شته نقلی دلائل هم پکې شته حضرت موسی علیہ کتاب او وحی دلائل پکې سری معجزہ معراج دا وحی دلیل کې وہ پیش کړي چې دا دلیل په باندې گواه دی چې الله سره شریک نشته پریو جو پریمانی تفصیل کئی دا صورت دا پری کے تفصیل ددائے توحید وئی اجمالی خلاصہ دار کی صورت کے سلور سے وئی ہر ایسا کی میرا سبب دا عذاب ذکر کئی ہر ایسا کی یہ اسے ابتدان ذکر کی ترات 50 پورے والے ایسا انکار من التوحید سبب العذاب توحید دار سبحانہ توحید دار اللہ تتخذ من دونی وکیلا لیکن کم خلقوں سے خلاف کرے ہوئے بنی اسرائیل خدے عذاب را لے گرے وقضینا لا بنی اسرائیل باسنا علیکم عباد اللہ ناولی باسن شدید سخت عذابوں نے پھر لکھا دویم ایسا ہو گا داتا 50 آیات نہ شوروں ننہ 50 نہ عقب اشپگو یا پوری پائے گئی انکار من آیات اللہ سبب العذاب دخدید آیتوں نے انکار مکویں آیات سی معجزات ناشنا ناشنا کارونہ دا قدرت نہ تھے سمودیانوں گورا ظلم کرو انکار کرو مکے والم دا چل کرے دے آدم دا ابلیسم لگے دلو دا آیت اللہ نے انکار کرو وقر ابلیس بدیل پیش کی دریم ایسا چرا دو آیتنا دا اشپگو یانا وَإِن كَادُوا لَيَسْتَفِزُّونَكَ سلم آیات پورے دیکھو یہ خراج رسول سبب العذاب کہ رسول باسی نو خدای و پہ عذاب راولی لے اخرجو کمنا تاو باسی نیز اللہ البسون خلافت اللہ قلیلا بیا بسنگ نشیخا بیاو گرد یو سلیو ایتنا اخیر پوری سلورم ایسا پائے کہ سلورم سبب ذکر کی استحزاب رسول سبب العذاب فرعون لگے دلو موسیٰ علیہ السلام پورے ٹوکے اکڑیں مسحور ورتوی نو خدای ته عذاب را لګم غرق کړل کړه دا سلوري سی پرې طرز وي تفصیلی خلاصہ دانا اول ایسا شروع کنا اب تو 500 سے آت پورے پرے کی دو بابو نے جوڑ کا تو کرا اگدے سرا اول بات دے یوی شاعت پوری دیکھ اول دعوی توحید پر سبحان اول آیت کی عقلی نقلی وحی دلائل دی سنگ دی اول آیات کے اللہ یسرا بعبدی تو دلیل وحی آیا انہ هو السمیع البصیر تو دلیل عقلی آیا دویم آیات کے آتا ہے نا موسیٰ کتاب تو دلیل نقلی آیا دولسم آیات کے بیاد دلیل عقلی اب تبھی عقلی دلیل وجعل اللیل والنہار آیتین عقلی دلائل دی کیا ددین بعد تخویف دنیوی اور نمونہ پیش کی پبار د بنی اسرائیلو تو سلورم آیاتنا داغ د خدای د توحید نے منکر شو کنا خدای پہ ظالمان بادشاہ مقرر کر ویخی ولویست اگرچہ بنی اسرائیلو خان ترغیب القرآن پر نحم آیات کی پیش کی دے تبنگا آیت المعجزہ وائی کرتا قرآن ہم دخدای معجزہ دلیل وحی دے کنا نام آیات زجر مشرکان تیول سمایات تخویف دنیوی بیا پیش کی 15 سپارس کے
چې الله عذاب را روان دی ګوره مخکنو باندې راغلو تخویف اخروی اتلسم آیات کی پیش گئی اور بیا بشارت دے پنلسم آیات کی دا باول بابی دویم باب گورا ترات 500 آیات بوری پری کی امور ثلاثه پیش کی لدت العذاب دری خبری کن دا عذاب دورا سر پارا یو دار شرک مکوائیں منو شرک دوئی شیعات کریں لا تجعل ما اللہ الہن آخر وقضا ربک اللہ تعبد اللہ دویم احسان المخلوق دیر اجتماعات نوئی مور اپلار سر احسانو کہیں زہر قربا سرہو کہیں مسکینانو سرہو کہیں مسافرو سرہو کہیں دریم مند ظلمنا یو درشادنا ظلمون نزان بچ کے یو درشاد دو درش دی درش سلور درش پینجو درش پگ درش وہ درش دا ٹول چیزیں تو مظالم ہوئی چیزیں نظام بچ گئے بیار پسی زجر دے مشرکین نہ یو کم سلوے خود سلوے خیات کی دار توحید پائے متفرق کی بیا زواجر دی دار توحید اگر سلور سلوے کے تو سب ہو سبحانہ دری سلویخ کے اور سلور سلویخ زجرون علی پہ انکار دا مقاصد سلور اغسن دی مسلسل 3 سلویخ آیات کے قرآن نمانی ذا قرات القرآن پر سلویخ کے توحید نمانی ذا ذکر تربت فی القرآن وہ سلویخ کے تاپور ٹوک کئی رسول نمانی رسول تو ان تتبعون الی رجلا مسحورا نہ سلوی قائد کوئی قیامت نہ مانی وقالوا اذا كنا عظاما ورفاتا دیت ہوئی انکار من المقاصد الاربع سلو مقاصد منکر دی پری کیا آخری دلیل ان 500 سے آیات کے ربک عالم دلیل علمی پیش کی گئی بیا رد پا مشرکین پر رد شرک پھر تصرف سرش پک 500 سے آتنا داول ایسر صورت دویم ایسا خدیا غزنو گوڑا انزو یا پورے پائے کہ انکار من آیات اللہ سبب العذاب دری مثال پیش کی پا قوم دا صالح علیہ السلام پا 9 کی سمودیان لگی دلو انکار اکڑو کنا دا خدای دا آیتنا مشرکین تو زجر بے انکار المعجزات شپیتا آیت پیدا شپیتا تاسم یا مشرکانو دا معجزے دا معراج نے انکار کوئے دا شجری نے انکار کوئے یہ واقع ابلیس پیش کرے دا زجر آج چھ طغیانی کئی سمانا طغیانی معال من طغا بے انکار الایات جو واقع تے ابلیس یہ شپیتا آیت نا آدم علیہ السلام تو خدای او آیت کن ابلیس دا منکر شدیدتی والا اکرگا نو خدای پلانت کو بیاد دلیل اخریش پکش پیتا آیت کی وہیں ربکم اللذی یزدی لکم الفلک آئے پس زجر مشرکین ابتدائے پر شرکی طریقہ جو گورا سنگا شرک ہے پر دریاب تو خدای تو چرے والے اور پائے پسی تفریف دنیاوی اتش کے طور تخفیف اخروی ہویا ترغیب مینس کے ہویا کی پیش کرے بیا ایک تخفیف بیان کرے دا مداحنتنا وَإِن كَادُوا لَيَفْتِنُونَكَ دو آیتنا خلق کوشش کی چتار توحید نہ رہی مسئلے نہ دیا رہی انساتا کو رواد نہ رہی دریم ایسا بیار اشپگ ویان شورو سلم آیات پوری دیکھو اخراج رسول سبب العذاب اشپگ ویا کی ہوئی لیو خرجو کا چتاو باسی رضا اللہ البسون نشی سارے رہ گیا ہاں ذکر دا امور مسلحوں دابتا ہویا آیت نہ ہوئی ہر کلے چدا سے حال راشی چتار ملک نشڑی یو قاقم الصلاة دویم من اللیل فتعجد بیں دریم قرب بیدخلنی سلورم قجال حقا
دے خبر بانے با عمل کے دے تو امور مسلح ہوئی ترغیب بھئی کتاب اللہ تا دعا تے آیت کے انزل من القرآن یا زجرون جی مسلسل دری آیات کے زجر وَإِذَا نَمْنَا لِلْإِنسَانِ آرَضَ زجر بالراز تینزات کیا کہ یہ سلون کا روح روح کا پوچھنا کئی نہ کیا کہ زجر لقد صرفنا للناس قرآن بیان دے لیکن دی کفر کر نبی آیت کے زجر وقالو پیغمبر نہ طلب المعجزات کئی لنو من لک طلب المعجزات سلور نہیں آیت کہ مامن الناس د ایمان نہ محروم دل پر سبب د بشریت ایمان ذکر نہ روڑو چرے بشر دیں یا رسل نہ نبی آیت کے یو کمسل علم یران اللہ الذی خلق السماوات والارض قادر تخفیف اخروی نینس کے وہ نوی اور تنہی کے پیش کرے قیامت کے بے وہ مخون مانی روچت کم کا اور میان و بکمن وہ سما دلیل اقلیم دغنا نویات کے آخر سلورم ایسا جرا پائے کہ الاستہزاء برسل سبب العذاب بھائی مثال کو آخر موسیٰ علیہ السلام پیش کی کہ موسیٰ میں لے گو فرعون والے بیزتی اکڑا نو بھائی خدا غرق رہا اس پاک رکھ نہ ہو جاری پسی ترغیب القرآن یوسل پینزایت بالحق انزلنا دلیل نقلی دمکی کتاب والاونا ان الذین اوتوا العلم من قبلی ظالم واحدین چیز ای حال ہو رہا ہے چاہیے قرآن سر سے چل گئی منقاد دی تعبیر کن آخر کے دعوے توحید تفصیلاً رسنگ جمویل سورت تو توحید دے خدائے سرا د سلور اسباب د عذابنا بندش تے چدین زان ساتا ہے تبان شے کرتا آخری دلائل تو گورے معجزات تو گورے وحی دلائل پدے کرتا اس تمسر ثابتی بسم اللہ الرحمن الرحیم پلند اللہ رے مالک دے جمیع الامر رحمان دے بکل موجودہ بما ربام موجودات تو باندھے رحمان دے ولی تربیت ہی کئی کنا رحیم دے لمن خصو بانتظام العمل بما یرضا سوچ عمل کئی ناری راضی کئی سبحان الذی اسرا بعبدہ گورا اسرا چلے گاؤں دیگا نے شروع کی الذی اسرا بعبدہ دا سبحان پک موقع والے ہوئے سبحان والے ہوئے سم فسرنی جا لیا خبر شی کا نا تعجب دے پائے کہ سبحان خلق ہوئی کہ سبحان اللہ غڑکار شعر ہے زاد المسیر کی ابن جوزی لکھی دویم قول شداد دعوت توحید دا تنزیح اللہ ان کل عیبن من کا تنزیح اللہ ان کل عیبن دا دعوت توحید دا خدا دہر ابن دار شرک نہ پاک اگائیں دا مقصدی مسئلہ رپگے کسگو خلق چیرے گی کنا قسمہ قسم کسگو پیدائشی قصاصان نارید معراج باندھے تقریر شروع کی معراج دار سے ادار سے ہو تو لشپا پری بانے ہیں ان کی خواہ خوش آوازیں بہو کی نعت شریفوں نے بہو کی لیکن وہ اعتاق پکی استاد سبحان سمانا نہ کرا سبحان پکی دو کو روح کم بختہ یہ مانا منگتا ہوگا دس ظالمان دیا قصاصان اور ظلم بل لیے ڈالے کہ معراج اسراء چکم احادیث سے یو کی ذکر دا
پاگے اکتفا نشتا کنزک پائے دیل خوان نور کی شیطان سڑی لگ رشتہ خوان نور کی تا شیطان لگ درو خوان نور کی درو کسی وے پکیو دیکھڑی بڑا آسمان تا لڑو گورال تا بانگیو اور تک راج چلو قسم کسی پکی جوڑی کھڑی موضوعات اگر حدیث دا معراج اسراء اور معراج کے لیے فرق ہو اسراء آغا مزن تویلی جب مکی نے مسجد حرام نے تر بیت المقدس بولتے لے پدے جہاں حدیث کے ذریعے تفسیر نہ راضی پورا قرآن کشتہ کا نہ پورا دین دے معراج بنے اسمانون تے برا خیجو لے اسمانون تے ہو خیجو ارے تو معراج بھی کل دے سول تے اسراء ہوئی کل دے سول تے معراج ہوئی درے مسئلے دے معراج حیثیت سرے دا خو پر جان نہ منی دا دہریان نہ منی مونگ وائی ددی منکر چی کنندا کافری مجموعی طور سر ولی حدیث دا معراج چرے کنا سلور سلویخت صحابہ نے نقل لے سلور سلویخت صحابہ نوچے دلت صحابہ نے نقل شیغی تا محدثین متواتر ہوئی نوچے سلور سلویخت نے نقلی نو متواتر بنی سا اور کتابوں نے دین کو بے شمار دی چاہیے واقعہ معراج نقل کرے دا اور تمرا مضبوطہ مسئلہ پرے کے دا حدیث سے پرے بانے اجماع دا مسلمانانو چدام معراج جسدانی شعر بدنی معراج روحانی نہ رشے خبر اصل کی دار منکرین حدیث ہوئی پرزیان سر سید احمد خان اور نور نیچریان ابھی دا خوب کے معراج شعر ہے اور کل دا روح بانے معراج شعر ہے جسد نہ کتے نمبر نہیں تلے ابن کثیر لکھی آرزان الزنادقۃ والملحدون واجمع المسلمون مسلمانانو پدے اجمالا اور زندیقیان و ملحدین دا دینا مخاڑی اور زندیق دے کیا دینا مخاڑو لے اجماع پائے مرزا غلام احمد ابن منی مرزائم خدا اجماعی مسئلہ رہا اور حدیث معراج باغی چکم صحیح حدیث کے بخاری مسلم وغیرہ نقل کرے گا پائے کی وہ مسئلہ کا پیش راضی ضروری مسائل پر ان کو نو ظاہر تفصیلات احادیث کے اشتر ہے ضروری مسئلہ یو دارا کہ پاغش پبانے چدا انبیاء سر ملاقات شعر دا انبیاء شعر دا جوندیو وګوره کنه حیات بھی نہ مانی دعوے جواب دارے چننا ملاقات پاغش پبان شعر دا ارواح ممثلہ دا انبیاء سرا الارواح فی امثال الاجساد دا مسئلہ مرقات کی لکھے نا یولسم جس کی سلوح گلا یولسم جس سلوح گلا دوئی صفحہ ہے اور سلسلویخ صفحہ یو سل دری سلیخ یو سل تین سلیخ کہ ارواح سرا مقام اکشا ارواح سرا غیر دا عیسیٰ علیہ السلام فتح الملہم کی لکلی مسلم شرح کی لم یقل احد ان الانبیاء نقلوا من القبور الى السماوات ایچا علماء کرانی دیویلی کہ انبیاء علیہ السلام پدیش پبانی دا قبرون اسمانون ترتلیو یا بیت المقدس ترتلیو پس زنائی ہونے دو خزی دلی دائی ارواحو اللہ ممثل کرن نبی تا
کلی دے باب کے حدیث تس او کن بیزائی راوڑے مظہری راوڑے خازن راوڑے ابن کثیر راوڑے روح المانی راوڑے حدیث مختصر دا چھ مسلت لی الانبیاء مسلت لی الانبیاء وصلیت بہم انبیاء ماتم و مسلسل نما منذ کاغیتا مسلت ہے لے گا نبی بخبل نہیں راغلے بلکہ ممثل شیر انبیاء نو پائی بانی موس کرے بیت المقدس کے بر آسمانوں کے اندائی ارواح محمد صلی اللہ علیہ وسلم علیہ شری ما سواد عیسیٰ علیہ السلام نا دلیل پر تمثیل بانے دارے چاہتے حدیث صحیح کراولی آدم علیہ السلامی چاول عثمان کی ولید نداوت کی طرف تا سکسان ناس تو کین طرف تا کسان زرے زرے نری نری جبریل علیہ السلام تے یا جبریل داست چل دا سوک دی ودا دم دے ودا خی طرف تے نیکان اولاد دی کین طرف تے بدان اولاد دی خی طرف تا گوری نو خان دی کین طرف تا چو گوری نو جاری منگم پا کیوں برا کر یو پکار رہا ہے منگم نبی لی دلے علتا یو طرف کی وہ کر نہ دیتا مثال ہوئی معراج دے دا عالم الامثال دے جنا قول غلط تیرے خلقوں سکوی برا دلیل پیش کی مشرکان موسیٰ علیہ السلام پس دا مرگنا موسیٰ امداد کرے گا 50 منزنوں موسیٰ علیہ السلام تے ورش کم کا پینزو تراؤس کر مڑی امداد نشی کولے اور تو تمڑ ہوئے کہ جاندے ہوئے مڑی امداد کوری چی کمڑ ہوئے نقبل زڑا داوڑی پر خورے چی تاخوی انبیاء جواندی اکا جواندے اور تو نبی اداوڑی ہوئے چی مڑی امداد کوری چی داخدہ چی پاگلانی نقبل داوام نہ پوئی نو درے الزامی رد دار الزامی جواب شاو جی مڑی دا خبری کولی شی مڑی دا امداد کولی شی جو کلب تددی عالم تلر شی ایت عالم المثال ہوئی پیغمبر دائی عالم تلو ایت عالم المثال ہوئی کنا در تقوالا ندی راولی کنا نو خدای تام عالم مثال دا قبر تبوزی نو خبر ضرور کہہ دیا کنا اب دا عالم المثال تلر شی چھ قبر دے بیا بر سر مڑی خبری کئی کئی دلتا خطالا نراج موسیٰ علیہ السلام خدلتا نہیں راغل کہ مڑی امداد کوئی سی پستا مار گو عالم المثال کی او بل سر خبری کئی اللہ نبی عالم المثال تب ہوتلے رہے اگر امداد اس طرح کر دے پریبان ہدایت تیرا ذات تھی شدام معراج دا جسد سر نہ رشے دا پا بیدارے کی نہ رشے دا پا خوب کی شے یہ روایت دار تینس بخاری کے یولس 1111 کی سفر لائے آئے کے الفاظ ظاہری فاستيقظوا فی المسجد الحرام واپس سرالم بیدار شم بیدار شوئی پتہ لگے جمع کیوں دو گا ددے بسی جواب دے کو بخاری روایت تھے گا جواب دار حدیث پواستر شریک بن عبداللہ راغل شریک بخاری ٹک دا ڈیلوے علامہ ڈیلوے محدث اصا الکتب تو خدا ہونا ہے کہ نہ رسول لے وہ غلطی کی نہ سر جدی جی بخاری کی صحیح بس سر تو مانی دا شریک بن عبداللہ روایت بخاری راوڑ رہے حال دارے چ نسائی ہوئی شریک لیس بالقوی شریک رائی قوی نے یحیی بن سعید چرے لا یرویانو اگر یہ دنب روایت نے کی تاجی ویلی چرے تقدیر منکر دا معتزلی نہ خدا اس طرح جا تہذیب و تعذیب کی باس نکلے سلورم جو اس کے تیرے سواتات دیا کہ امام مسلم دا حدیث کراوڑے ہے کنا نہ پاگے کی جو شریک خبریں نے ذکر کرے نہ تو بخاری روایت دی منتبہ صحیح ثابت ہے کنا صرف بخاری کو دلیل نہیں
منقاد مقلد نہیں کہ بس بخاری خبر دیں بے دلیل منو جی بس دلیل دلیل ہی کن دلیل خود صحیح پیش کی روایت منتقدر دا امام مسلم یا اخفل کتاب کے دے شریک پا غلطوں بانے تنبیہ مر کرے دا دویم دلیل دیدا پیش کی دویم اعتراض بے حقیقی دلائل کی راوری دادی سید خود کی روایت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پس ماس خطن مازنا کعبہ کیوں دو جبریل اللہ نے بیدار ایک نگر الدین معلومی خوب کنا جواب یو خدا ہے ابن کثیر کی حدیث بے سند نقل کرے اگر ویلی چدے کے ابو ہارون راوی دے اگر طاقت الاعتبار دے بلکہ ویلی اکذب من فرعون دا فرعون نہ زیاد دروغ جن دے تمرد بھی کیا گئی دریم سوال دا کہ رسو برازیہ وا کہ قرآن دیتا رویا ویلی ماں جاننا رویا قرآن و ترویا ویلی کنا دی صورت کی رسو روان دے وما جاننا رویا لپیا رہنا کا ہم شپیتایت کے لکھنا رویا کو خوب تو ہے ویمنا رویا مصدر دے را رویا رویتن عام دے پستر گلیدل تم ہوئی متنبی خواہ نہ رہے لیکن ورویا کا اخلاق العیون من الغمزیم ورویا کا ستا دیدن ماتا دیر خوب دے رویا کو دیدن تو خوب کی لیدر پر اس خاص ہونا دیں پایا پر اس تفصیل نہیں کرے بل اعتراض دی گئی حضرت عائشہ رضی اللہ عنہا دا معراج روحانی قائل دا جستانی ہونا نا قائل ولی ابن جریر کی روایت راضی اور سند بانی حدثنا ابن حمید سلمان محمد عائشہ بویل ما فقط جسد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولیکن اسری بروحی داو گو رکھا حضرت عائشہ ہی منکر رہا دلیل دل مرزائن پر الزام دلیل جوابدار سیدھے کہ اگر آئید محمد بن حمید ابن جریر استاد ابل غم ترشو اپنے کا زلیخہ چدیم ترشو چدے کثیر المناکیر دے نسائی ویری چلے سدس تو کرے جو جانی ویری چرا رضی المذہب دے میزان کی لکلی پیمان باس برین جس کے 310 صفحہ بل پری کے محمد بن اسحاق راوی دے محمد بن اسحاق راوی غیر مقلد دعوت تائید کی ولی دری او کار کرے دے حالکہ نور کار روان کرے سب یو کار دے پارا بس دپسی شیئے چراڑے خسڑے دل مبارک علماء سری کری محمد بن اسحاق داغ بارک امام مالک امام شافی دان نور خطیب بغدادی آئی لکڑی شدا کذاب دے دا دروجن دے احتجاج پاگل سر صحیح نہ بدار سورہ حدیث کی حضرت عائشہ ماں رسول صلی اللہ علیہ وسلم جو سر ہو کر کرے نا حضرت عائشہ کو آگاہ کیوں نا اس طرح پیدا ہوا کو لیکن لا وادشے نہ لا نکام نہ رشے نہ دا سا خبر بلاخری اعتراض ہوئی حضرت مائیہ من کرو نہ معراج جسمانی نہ ولی داغا حدیث ہم پہ ابن جریر کی راغل نے منگوائیو اگر حدیث کے مدغ سند دے ابن حمید محمد بن اسحاق یعنی دغ سند دے دغ سند خطوط درو جن دی کا دغا خلق پریبانے دا اعتراض نہ کی تو البیزائے معجزہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم معجزہ دیو جنا معجزہ ہوئی دے تشبل سکے نشی کولے پرے بانے قیاسو نے نشی کہہ لے کہ موسیٰ علیہ السلام خبریں اکڑے نے موسیٰ رم ہم کئی تو سنبی چستا معجزہ حقی سا دی معجزہ نبی را خاص نہ پری دیا
امام شیرانی لکلی چې د رسول الله صلی الله علیه وسلم اسراء سلور دیرش کرتا شیرا یو ځل په یوسبانه شیرا باقی په روح باندې شیرا نو دا کوم روایت کې چرالی روحانی هغه پاګه واقعات باندې حمل کړه کیسه ګور توای د دې تراجو میں جواب وکړ کلم در کی مړه تاسو موضوعات جمع کړی یو د معدن الشرک والبدعت 400 کی کان د شرک او بدعت پر کنزلو قصاصان دي یو په ځان دي چې پوخا غیرتی طالبان د دیر نو دیر رستم کې خېټه کولو والو کا نو الله ناغه او سل د قصاص مذکر شه مردان کې خلق پیروم شه سم نه والک او خېټه کولو پای کو رپشن دا غوال ول ډېر پیدا او ډېر وایسه و عربي درځي له کتاب د کم ځای او خوشتره باندې مدرسې په پیسو سند خرڅي کنه لرشي انت سند والی 50 روپے باندې و د دې دعوا باندې سوچ کو سبحان پاک د الله له شریکانو نه د خدای شریک نشتا وزیر نشتا مشری نشتا مددگار او سره بل نشته ولی نشتا داتی دلیل داس ذات ته د شپې بوته بندا بوته بندخ پلرا لیلن د شپې په ټوکړه کې بوته لیلن نه کړای لیدا د بازیت د پار د شپې په ټوکړه کې بوته ده ټول شپه هغه تم نه لګولې ښا ادي به پوخا دروځنو چې بای دومره وګدش پاکا 100 کاله 100 زر کاله اډول چې ګرندګریم په کې ستړي شولا نورم ستړي شي دا څنګه شپه تیری کی نه وي او پاگل ځاون لا معجزه لیلن اتومیټک کار شعر اتومیټک شعر پای د شپې په ټوکړه کې شعر شپه متنه وګدا کړي د مسجد حرام نه تر مسجد اقصا پورې حرم نے بولتے ہیں مسجد حرام تو ایمان حرم کہے کہ اب جائے کیوں مسجد اقصا ہے اور سو حدیث کرائی جائے کہ دن نہ پلے گیا اگر مسجد اقصا برکات تشریح دائیں جاتے رہا دائیں چاہتے رہا ڈیر باغو ندی ڈیر ابری انبیاء پا عمل کے دیر راغلو دیم بوتلے ولے دے پارے چوخیو دتم من آیاتنا باوی دلیلنا قدرت پل یقیناً اللہ تعالی القوری آرسینیم انہو ضمیر نبی تا نہیں راجے دا غلطی کرے بعد مفسروں الاسلام ترا سمیع البصیر دا خدای صفت تے پا الاسلام نبی پر صفت کے السمیع البصیر نشی رات لے وقف ہم پتا ذکر کرے التودرا انہو ضمیر با اللہ تراجے گے دلیل نقلی اور کرم گا موسیٰ علیہ السلام نے کتاب گرزول منگا ہدایت دا بنی اسرائیل دا پارا پدے مسلوانی کہ میں سے تاسو زمان سوا بل مددگارم گورد تورات خلاصہ بری آیت کے پیش کرا تورات کی دالی کرو اللہ تتخذو من دونی وکیلا دا مسئلہ شر سبحان کا سبحان مانا سرا لا تتخذو من دونی وکیلا وکیل سے مددگار ذمہوار اللہ سرب الذمہوار میں جوڑا ہے تورات کے دا مسئلہ اللہ دو وکیلان نہ پاک دے سبحانہ ذریت من حملنا مانوہن یار سے نداز دفدہ اے اولاد دا چاچے ماں پور تکڑو دنوح مرگر تیاکیم شکر کرے داغت توحید مانے یقیناً ستا سپلار ہو بندہ شکر گزاروں اور ترغیب دے توحید تا اولاد ہے داغت چاچے ماں پور تکڑو دنوح علیہ السلام سرا دنوح علیہ السلام دا زامنو نا دا طول دنیا پیدا شیر ہے دلیل پدے چ من حمل نام صرف داغا اولاد ول سگنو ور کرا اشکرو دے کہ مقدر دے اشکرو مانے توحید مانے زکت تاسفلار ہو بندہ شکر گزار
سڑے پلار کو دین مانے نہیں دیتا. وقضینا الی بنی اسرائیل فی الکتاب دوس دے انکار من التوحید پوجبان عذابنا حاصل دار بنی اسرائیل کیوں کنا دریب پر کتاب کی راہ پیشنگوئی لکھلے وا لیکن قرآن کی پیشنگوئی حدیث کی کر چرا امت بتا چل گئی ندا سے عذاب بتی راجی دا چل بتی ندا عذاب براجی تورات کی امداد سے لکھلوں کہ بنی اسرائیل کے بعد دوزل فساد راجی غڑ غڑ نو دوزل بعد پری بانی ظالمان بادشاہ مقرری یو د موسیٰ علیہ السلام د شریعت خلاف کرنے انبیاء علیہ السلام پر ڈیر وجلی نجار کل داس اکڑل اللہ پدی بانی ظالم بادشاہ جالوت مقرر کا تیرشو جالوت دغ وقت مقرر شے کتاب تم قبضہ کرے ملک تم قبضہ کرے بچی تم قبضہ کرے ظالم بادشاہ آ گئے بیارس تو داؤد علیہ السلام را گئے جنگوں کو جالوت قتل کو بیار بنی اسرائیلو کر شورو شوا دائی دباؤ شورو شوا زامن دیر شول ڈلے ڈیرش میں بیار شروع تو عیسیٰ علیہ السلام را گئے کنا دی بیان ناروا شورو کر دار تیسار دین نہ منکر شول اغیر دا خداینا زوال جوڑ کو دے تو دویم فساد ہوئی نو دویم فساد میں رستو دار تیسان بعد پری بانے بادشاہ مقرر کو قسطنطین الملک ظالم بادشاہ دین مولا برباد کو ملیان چکم معاہدین وغیر مولا قتل کرل ستنو تخت و قانون کے شول اور غلط دین شوروں کو بری زبردست ہے آغا مراد قسطنطین الملک ادرین ذل پک دعوی اور قسم شوئے کنا نہ اللہ بدل آخری نبی رولی کی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اقدد خلاف مکن بیا با سخت عذاب کے مبتلا ہے دا دلیل پیمانی چھے دا بد عمل پوجبانی ظالم بادشاہ راج وقضینا الی بنی اسرائیل فی الکتاب خبر اور کروں گا بنی اسرائیل تدائی کتاب کے خام خوابہ فساد کو ازمک خیز وکرد خام خوابہ تاسلوئی کو لوئی لویا سرکشی لویا فساد سے کئی مخالفت دا شریعتنا پا حقوق دا اللہ کے وعلو سے کئی مخالفت دا شریعتنا پا حقوق دا بندگان مرتین سے یو مرت دا موسیٰ علیہ السلام بل مرت دا عیسیٰ علیہ السلام دا خود قول دے گر شریف آیاتون کے دیر اقوال دی فضا جاوادو لاؤما ہر کل شرور سیدا وعد داولنی زل فساد شروع شو شریعتی موسیٰ شاعتو غردو انبیاء قتل کرل نرولی گلمون پتاسو بندگان زمدان چی خدای خاص بندگان کافران خواندانو د جنگ سخ ورنن و تل پمین د کورونو د بنی اسرائیلو کے کورونو والا شار کرل تباہ کرل بیزتی والا اکڑا سامن اومے گل کو رہتا سو ڈیرے نفرے والا جل دیر زیاد سے لخکرم ڈیر شوی حضرت داؤد سلیمان دا زمانے نہیں شراوالے بنی اسرائیل دیر شد ترقی اکڑا گا دا ایلو ان احسنتم کتا سکلک شوئے پا توحید بانے نو احسان موقع بقبل فیدے پارم وین ساتم کبدی کوئے نو فلحا نو بالوے پرے نفس نمانی فلحا دل ترے پماند علیہا حروف جب دربل پمانا راجی فَإِذَا جَاءَ وَعْدُ الْآخِرَةِ لِيَسُوءُوجُوهَكُمْ کل شرع لوعد درستنی ذل مرت الاخرہ جزائے مقدر دا باسنا علیکم عباد اللہ ناولی باسن جامع دربان نور بندگان ظالمان درو لے گل
عاقبت داش لیسوء وجوہکم چاہیے خراب کرل برباد کرل مخون استاسو یا مخوریس خل استاسو مخون دل روان کرل یا مخوریس خلق مانی مشران دل برباد کرل ولی ادخل المسجد اور دا دیر پارمانی دایا عاقبت سے چی جماعتون استاسو ورنن وطل لگسنگ جامخ کنی اول دل ورنن ہوتی ہوں دائی پر طریقہ ورنن وطل مانی مانزلہ نون ہوتی تخریب لنا ہوتی جماعتون دل روان کرل ولی تبدروا ما لو تکبیرا عاقبت دا سے چھ ہلاکو دی کم شے چیزی بٹ غالب کے دل پر ہلاکت پورا دا چک دا اللہ امتحان کی کابل بند راوے تو انگوتی حکومت جائے فرض دے لیکن دا بد اعمالو نتیجم نہ کا چاہے ملک کے توحید میں نشاورتے اور پائے ملک کے اسمر مظالم شروع اللہ ظالمان بادشاہ مقرری کر دے ملکن دا چل دے امیر سرے رب پتا سو رحموں کی دام پائے پیشن گوئے کی لکھلو کہ درین ذل برحم راشی رحم دا چاخری نبی برولی وینو تم کتا سرو گرزلے فساد تا خود نامو برو گرزو ستاسو عذاب تا گرزولے من جانم کافران درا حسیرن جیل خانہ کبل زینین جانم کی بخ پرو دیکھا گورت دے بنی اسرائیلوں دخلے توحید انکاروں کو بیزتی اکرن دیا مصیبتون کے اختر چکن تاریخ دا بنی اسرائیل دا اتنا آزل قرآن دا بیا مسئلے سرو لگا سبحان سرا سبحان اللذی مسئلہ با مانے اللہ و شریکان نہ پاک مانے ولی قرآن پڑی گوارے ان حاضل قرآن یقیناً دا قرآن خودنک یاغ خسلتن تام اغلال تجانے غلا للتی من للطریقت اللتی للخسلت اللتی خصلت اقوام سر توحید دے سنت دے صلاحیت دے نصیحت دے زیر اور کی ایمان والا لرا چنگ عمل نہ کئی نیک یقیناً دی لرا جر لیم یقیناً آج ایمان پاخرت نہ لری تیار کریں گی عذاب درناک دے دویم آیات کی وان اللہ مخ کے وینذرا حذف دے وینذرا الذین کفروا ان الذین لا یؤمنون بالآخرۃ چکم خلق ایمان نہ لری ایل انذارو شدید عذاب دے درناک نو دا قرآن دے دا خدای دا وحی کتاب دے دا دلیل لے پڑے مسئلہ رو سبحان وانی امنے کر کم دے منی وید الانسان بشر زجر شروع دا انسان چرے مسئلہ اور دے منی نا دے زان تخیرے شروع کی واری انسان زان نہ پر عذاب پشان دا غوختن دا خیر خیر کو غاری کنار وقت دی وکلت دا ظالم دیوی دا مسئلہ دے نمانم اور کہ حقی نزا پمو عذاب را والا دے دا انسان تلوار گرن دے تلوار دا کئی چیز سوچ نہ کئی حلقہ سوچ ہو کے گانا وجانن اللہ لونار آیتین سوچ دا پارت دلائل اس کا گانا داو سفلی دلیل فمسل وانی اللہ علیہ پاک تیرے شریکانونا تاکار سازیو گو رہے گردول منگش پارد آیتین دو دلیلنا دا توحید دار توحید دو دلائل دی فمحونا آیت اللیلیم تیار کریم گا نقرشتیم گردول من نقدر ولی مفترتن رناوالام آیت اللیلم تیار کری دا محونا گر آیت اللیل کی دو معنی دی یو اضافت دینی آیتن ہی اللیل دا شپچر دا دا خدای دا قدرت و نخرد مخیوی جعلنا اللیل و نهارا آیتین دا شپا پخپلا نخرد دا روز پخپلا نخرد نسپے تیار کری دا روزی رانا کری دا دوئے ماندے کی دارا محونا آیت اللیل کی آیت اللیل مراد دس پگمیں آیت النہار مراد دنور محوین مراد سرک کمول درانا دس پگمیں رنا ایک کم کری دا
توروالے پکی لخکاری اور دنور رنائے نور گرزول مبصرہ دیر رنا والا دے پانے چی طلب کو فضل درم قبل والی تعلم دا فرق والی کرے دے پانے چی تاس پوش ددید اختلاف دا وجنا پشمیر دا کلی نمانی چی کال کل شورو شو کل ختم شو والی صاحب پہ حساب دا ساعتو دشتے دروز باننیم ورگا حساب سنین نہیں سوائے نا حساب میری کی دشتے روزی ساعت ہوتا چشپا شورو شو روز شورو شو پلان کے روز شورو شو اور سنین دا چی کال شورو شو وکل شین فصلناو تفصیلا ہر یو ضروری شے منگا تفصیلا بیان کرے وضاحتم کرے پا وضاحت کل شے ضروری عمر دے وضاحتم دائے کرے دے ستاسو دا عذر دا زائلہ کولو دا پارا جو سباب دیا عذروں نے کہا جو سباب دیا عذر نے کہا بنی اسرائیل چکل اخیار سے نبے جہاد شروع کا کنا تو تالوت پزے عمارت کے ہاں کابلیان چکل اخیار سے نجاد شروع کا تو ظلم دا دس پار بے جہاد پکائے وکل انسان نلزمنا طائرہ فی عنقہم دا تخفیف سروس مطالعے ہر انسان لازم کریم ناغا سرد آغا برقلا بسرد کے فائر وہ لکھی دے انسان قسمت تا وولے آغا طرف تعلو جی کنا لکہ مرغائی چیلو جی بخاری لکھی لی حق رہو برقد آغا برقد کدا عملی برقد کدا عمری برقد کدا رزقی داد دا سر تم لگولے دا لگولے دا مانا چی وررسی ورتخاما رو باسو بدل دا قیامت پر غانیوں کی تام مقام اخبشی رہے سر منصورن خور اور بئی او کتاب کے بس تارا مجون علی کری کن پانے با پخپل ناڑے پانا با پخپل اخکاری دیتا منصور بئی اگست تارا مجون منصور دے کن ستا سا عمل کرے او بھئی شیور لے کتاب اخپل عمل نامل اولولا کافی دے استادا نفسنن پتا بنے انصاف تو ان کے تپوش رکال دے پوش انصاف کا چتا سکری چاہ چھ ہدایت مندلے پر دنیا اگر احتدا سب مسئلہ دو سبحان من لے کر ہدایت ممی اخبرے سے دے لرا سوچ اوڑے درے دے مسئلے نانی یقیناً گمراہ دے و بالبے بدئیم ولا تذر واجرتم وزر اخرى دائی سکنت دو کہ گئی کہ مرا پرواہ مسا تازار گناہ زمان پگاڑا دے اللہ انشی پور تکولے یوں گناہگار پیسے دبل دا درو گئی دیو گناہ پبل نشی رات دے لا تذر واجرتم وزر اخرى حضرت عائشہ رضی اللہ عنہا دا دلیل پیش کرو چکل حدیث اور چن المیت العذب ببکایا علی علیہ مڑی بانی چکل جڑا کی ناغ بانے عذابی پدے وجہ چلا خلق پوری جاڑی حضرت عائشہ یا ابن عمر دا حدیث دا سے نہیں دا خدیر کتاب خلاف دے لا تذر واجرتم وزر اخرى توجیہ دائے محدثین کئی آگے خلدا توجیہ کر داخل یہودیہ مڑا یو کافر او دا کافر سنے نے کہ پاگا بانے عذاب دے او خلق پی جاڑی دا مانا دا المیت آگلے امام بخاری نے دیتے اشارہ کئی کہ المیت نا مراد دغم مڑے دے چاگا بقبل جن کے نوحے نا منع نہ کرے کم سڑی چی دانی ویلی چی ماں بانی بویر نہ کہے نہیں یعنی منکر نہ کرے پر دبانے عذابی کل چاویر شروع شی دانے سے دے خلق دے گرو گناہ پاوانے نہ چاہیے مستقل گناہ دا غزان لا نہیں ہوں گا عذاب ورکون کی تردے چرولی کو رسول دا قانون دے دا اللہ دا رسول درا لے گل نمک کے عذاب نہ ورکون چاہوری چی دا عامو عذاب دا آخرت نشتا بغیر دا رسول نہ اگر کا مشرکان
قبل الرسالت چمڑی نائی سے مکلف نہ ہوئی بھائی عذاب نشترے جمہور اہل سنت ہوئی نا دا عذاب دا دنیا رہے ما کننا معذبین حتی نبعث رسولا دا دنیا عذاب نہ اور کوئی تردے چی رسول لے گوم رسول چلر شی دعوت خور شی کن کیا دامت میں چار کری تب رسول جی رسول بولی گونو دعوت بخور شی نار کری تب دائی لڑشی دائی نرستو خلق چنہ منی نو خدای بر دنیا عذاب علیہ اور کئی نور دے کے بعد سنو اصولیانو کری دیکھا سوکتے رسول نا عقل مراد اصلی منبع داس جاتے کئی وزارنان محلک قرطا نمرنا مترفیام اللہ کے عذاب ورکی دا دنیا نسنگ ورکی تو سبب ہم موجود چی کر آغا سبب ذکر کئی کلے چی اغاڑو منگا چی خلاق یو کلے ولی اغاڑو دا وجہ دا تکذیب دائینا اسے نغاڑو لے تکذیبہم انکارہم امرنا مترفیام امرنا دو معنی یو کو امرنا بالطاعتی منگا حکم کو مالدار و خلق و تابدار ہیں ففسقوا فیہا نائی ڈرنا فرمانی شروع کی مانسو پیغمبر علیگو دائی علیگو مالدار خلق پکل ہوئے ناکار والے شروع کی سرمایہ دار اصل نقصان کئی کنا یو مانا دئی دویم امرنا مانا کسرنا امر آیا میرو کلپ ماننا کسرت راجی خیر المال مہارتن معمورتن حدیث کی راجی مہارتن کثیرتن ہوئی دیر کنگا مالدار خلق دائی سرکشان خلق دائی آئی پائے کہ سرکشی ڈیروں کی مطرف ویلی کی کبرا جوابرہ ہوتا مالدار سرکش حق علیہ القول نو لازم شی پائی بانے فیصلہ دازام ہلاک کیونگا پا ہلاکت مفعول مطلق دا کمال دا پاروی پورا تباشی پورا اوگولا مثال دیر اللہ کریمگا قومنا پس دنو علیہ السلام دا پس دنو نے اولے ہوئے قوم دنو علیہ السلام نے اولا کرے سا اگر مخ کی اشارتاً اویل کنا چھ ذریت من حملنا مانور ناغی تو ضرورت پاتے نا شزکہ منباری نوح نوے کافی دیر افتا او گناہون ہون دپن نگانو خبردار لدن کے اس اللہ پوئی کی شکل عذاب ورکی من کان یرید العاجلتا دو ڈلی دو دنیا منن کی نہ منن کی ندائی حال دیا تون کی ذکر کی دوار رہو سوک چغاری دنیا پا عمل خبل من کان یرید بے عملی العاجلہ یو سرے عمل کی محنت کئی دا دین و دا دنیا کی نو دنیا دا پا رہے کئی دیر پا رہے کئی نو ورب کمون دلارا پدی دنیا کی سمرا چمگا غارو حاغچا دا پارا چیز غارم اللہ یہ ورکوما خوبر زما پا مشیت از زمان کی رچا مبارک ارادی ورے خو بیا گرزوم دلا جانم داخلی باغیتا مضمومن بدحال رتل شئیم مضموم بھئی مضموم من الملوم ملامت کرشے جانم کے بے ملیکی ملامت کئی رکی بے چائنا شکر ظالمہ دا تقریب بشارت گورا من نراغ الاخرہ سوک چی غاری پا عمل خپلوانی آخرت عمل دا آخرت دا پارا کری دیو جنا عمل کری کوشش کری دا آخرت دا پارا سایحا آغا کوشش چی دا دے سر لائق رہن سایحا لائق کوشش تو ہوئی بدعات تو نوئی تفسیر سراج المنیر ہوئی ما ترتضی شریعت ہو کم چی شریعت کے قرآن دلیل شریعت موجودی دیتا اتباع سنت ہوئی
او مومنون موحدون دا کسان ددی عمل چرے مشکورن مقبول لے دا گور پا آخرت کے لئے فرق ہی اللہ پا دنیا کے فرق نشتا کلن نمد ہاؤلائے وہاؤلائے من عطاء ربک دیتا تاسب دنیا ہوئی ہاری اولا منگا مدد ورکو زیادتی کو دیر ڈللم و دیر ڈللم ہری اولا کافری کو مسلمانی ولی دوجہ دعام بخشش درفتانہ پا دنیا نرے بخشش درفتہ پا دنیا کی محضورن بچانہ بن نرے دخدے عطوا رزقنا دا پری دنیا کی خواری دی کافر تیم ورکی مسلمان تیم ورکی اور سنگے اور کہ گورا اگر سورہ نحل کے ویلو کنا فضل بعضکم علی بعض فرض دل تم گورا مساوات نشتا اتواز درب اورا سرنگ ورا کرنگ بازوی بازوانی پر زفت دنیا او پمال د دنیا کی بعض دے مالدار دے خان دے بعض غریب دے دا تقسیم دا اللہ رے دا خدا امتحان دے اس ترغیب ورکی ہوئے انسانہ دنیا کو فضائل بچ مگر دا خام آخرت دلوے درجو والا لوے فضیلت والے تو آخرت درجہ سے لے کر چاہتے خان دانیانس کے زواجر دلائلو واپس مسئلے توحید تلار سبحانہ مانا کئی ہوتا سبحان الذی سمانا لا تجعل مع اللہ الہا آخر توحید سے عذاب پر ایک دفعہ کیجیے تو بنی اسرائیل عذاب ہو لیکن وہ لے شرک کا کنا شرک لری کا کنا مگر دو اللہ تعالیٰ سر مددگار بل فتقو دام مضموما مفضولا ابغضتم ملامت شرمندش مضموما سمانا من جانب العباد یوم بندگان مانے مومنان ابھی بڑی ملامت کی مخذولاً شرمندہ بے دخدیر طرف نوم تقو دسمن او بگرزی جذب پادش دانے چی پتہ بناستے اگر چی مانا حقیقتم کے دیشی چاہاں سڑے چی مخی معاہد و بیائی مشرک شا مرتد شا دیر شرم دا وجن بیا پتہ ناستی فتقو دا وقضى ربك الا تعبدوا الا اياه شرک سے کم کوئے فیصلہ کرے استاسو رب فیصلہ رضا کہ بندگی میں کوئے دی چاہ مگر صرف دا اللہ کوئے اللہ پر توحید بانی قضا کرے دا فیصلہ کرے دا رد شرف العبادات ہاں حقوق العباد کو رہے وبالوالدین احسان مناسبت مخیم ہوئے لو بندگی بڑا مور پلار نہ کہیں توحید شرک بڑا مور پلار نہ مانی بلکہ مور پلار سرب صرف احسان کہیں احسنوا بالوالدین احسان تو خلے بے احسان کہیں پامل بانی بے احسان کہیں پمال بے کہیں اس ذریعے حق نور بیانی اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما کور چیز تاپ جن کے عندکا عند حیاتک زور آئلتا یولم اور پلاریا دوارا تاپ جن کی جور سی بوداگان شیگن فلا تقل لهما اوف موئے دیتا اف قدر موئے دیتا دخفگان خبران امی رٹا دی لڑا وائے ہوتا وینان نرما دے عزت اف بمنو آیا ہوتا اف کی زاد المسیر لکھی اصل کی داغ کلمہ کہ مستعملی اور مقام دا نفرت کے چکل پسڑی وانی خاوری لے گی پجامہ باندھی گندگی پہ لے گی
تاپ بدن بانی چر تخور لیکن تو سی جل گئے اف کہہ کر خور لڑکے رضان نہ خپائے پا گئی چیئے رکھو داول راپور خوران خطے لا تقل لهم عوفن دن روس بیانور اطلاقات چی چاہے اوف چلا خیر دا وقت ہوئی چاہے خیر دا نکون تو ہوئی داخل متنفر سیزو نہیں کن دا ذکر ہوئی کہ اس سے مون پلار بوڑا گان فل ظاہر دارا چی پیوزے بے چرتا گنگی پرتائی یا بے جامع چرتا خیر نہیں ناولے بھئی پس سیزبانی چیرے وطاو قتل نا اوف بنوائے کہ پکوکو بانی نفرت کہے چھے تا بانی چی گنگی پرتاو نا آگا اوف ویلوز تو جوڑو کے نو ویلو رٹی بیمنا وائیو تو ویناد عزت نرما ویناد عزت کی توحید سنت خبریں وہ کریم طریقے سے رب عورتو آیا کسا تدیتا وزردہ جزے دوجر شفقتنا کسا تد وزر سی مراد تن دائی عزت کول داغی احترام کول دائی خدمت کول آئی ذرا گزارہ کول لیکن سورہ حجر کے نبی تعیلو وقفز جناحکا للمومنین اطاعتیا کے ایلو کا بعض ظالمان دے دن استدلال کی وقفز لو ما جناز ذلنا معلوم سے چھے مور اپلار پخپو پریوزا خیر حالکہ سورہ حجر کے وجہ سمانا کہ نبی تو ہی صرف مومنان پخپو پریوزا لیکن آیات کی دلتا وایا چی عربا رحموں کے پریدواروں ولی دی زمان تربیت کو اولکو آلی کے کما ربیانی صغیرہ ہماری ترس کرو تپم رحموں کے رب ارحمہما دا دعا کو معاہدین پر خاص تا مورپلار کے معاہد بھی رب بیانی پاسل کے رب بانی ہوا دے مضاف کی کلبے پہ بدلی تربیت رب تاسو پوئے پائے چستاسو ظلم کی دن نہیں پخلے میں خود ابتدا داب و خودل پخلے بدا سے ویدا سے بوائے پسلے کی دن نہ مور پلان ان تخپائے تو خوشحال کار سے ان تکونو صالحین کہے تاسو نیک عملین ذکرن صلاحیت نقضے پر حکمون دے عملی فَإِنَّهُ كَانَ لِلَّوَّابِينَ غَفُورًا یقیناً دے اللہ وابین تبخنا کہوں کے کہ صالح اواب بے کنا اور خدا خواہ اوابیان بخی یہ تو گرا اوابیشے او آیا منگا اوابیان جو خواہ اواب بائے تو ہی چا اللہ توردر دی اللہ ترجو کئی نابت کئی حق پرست یغیت اواب ویلے رہے حدیث کے بعد داغے مثالوں نے پیش کری دمرا وابی جو صاف منس کئی دمرا وابی چ ماقام کے نفل کئی دامسال دی صرف ورکوائے پروان تم دا یہ حق داغا سا حق دے دخپل والے حق دامان حق دا قرابت دا کر احسان دے مسکنان تم مسافر تم اولا تبذر تبذیرا ولا تبذر تبذیرا تبذیر عبداللہ مسعود انفاق المال فی غیر حق ہی مال بے ضائع خرچ کول تفسیر نشا پوری ہوئی عثمان بن اسود وی ماں پہ جماعت کے نام مجاہد سے سر طواف کو پکاوا دکھاوے ابو قبیس غرض آئے تھے سردا فیچر کو ماتے لو ان رجلا انفق مثل هذا فی طاعت اللہ کہ اسرے دے ابو قبیس غر عمرہ خرچ دخدے پلار کیوں کہ لم یکن من المسرفین تو تب مسرف نہ ہے ولا انفق درہما واحدا کہ یو روپے خرچ کی فی معصیت اللہ انه کان من المسرفین خدا پہ گناہ کی روپے خرچ کی دو مبذر ہوئی لا تبذر تبذیرا خرچ میں کہو بے ضائع
بیزا خرچ کی دا شرک، بیزا خرچ کی دا بدعات و دا رسمونو، تو صحیح جا خرچ کہو کنا. یقیناً دا بیزا خرچ کا ان کی دا شیطانان رونائیم. مشرک مبتدع رسمی شیطان روز ہے، شیطان خپکئی نہ کنا. شیطان خود اخبر رب نا شکر نے نرور بیم نا شکر ہی کنا، نا شکر ہے تیرا کھائی. وَمَا تُعْرِضُ عَنْهُمُ ابْتِغَاءَ رَحْمَةٍ مِّن رَّبِّكَ تَرْجُوهَا. ادب کوئی درے اور کولو کتم خڑائے درے کسانونا دا ذیل قربا دا مساکین دا ابن سبیل دا پارا دا طلب دا رحمت دا رفتانا شتیو میں ساتھیں تمانا تو دیلو سشے نور کہے مختن دار ہے نور کہے ولی نور کہے تاثر رشتہ دینا تو میں ساتھی چی سبا براشی اب تپس براشی بیا ہوتا سلدر کم نو کہتا اعراض تے کہنم سختی خبریں بولتا نہ کہے وایا ہوتا قولم میں سورن وینا نرمان نیک وعدہ اور سرو کا جو اس نیچتا بیارا شبل ہو. وَإِمَّا تُعْرِضْ عَنْهُمْ ابْتِغَاءَ رَحْمَةٍ مِّن رَّبِّكَ تَرْجُوهَا. بڑا معنی دے کہ زاد المسیر دام کئی کتو دینا مخارائد ددے ہو جن شدا مشرکانی دادے دتیانی طلب کہتا دا رحمت درفتا شو میرے ساتھیں پدے طلب بانے شدے معاہد شی دے متبع سنت شی نو نرم خبر اور توقع کرنے دا توحید اور سنتا خبر خواہ خرچ کہنے سنگے مگر دو لاس پر تڑل شے دستر سرام میں کلاو پا کامل کلاو لوم کنی کی بنی تم ملامت کرے شے اس تڑستو مانا لا تجل یدک مغلولتن یو دامانا لاس دستر سر تڑلی سمانا کم لاس چی جیب لنزی کنا اگر تب بخیل ہوئی بخل مکواج بالکل جیب تری لاس نول سٹ سر بر تڑلے اور کلے سے سڑے رائشی سدہ نوالین تو سٹ کرایا سے لاس سٹ سر کسی کا دیر مکلاوا سوال دے کدارے سنگے نہ کلا ہوئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماقام تو دان سشے پریس ہو نہ ابو بکر چرے تو ان کو نو راج جارو کریں عید اللہ تبسط نہ خلاف کرے رسے بازوی جی نہ دا آیت دا عام خلق دا پارا دے ای لنے نو آئے مانا سماؤ کا کہنا لا تبسطا کل البست مانے بالاسراف اور تبذیر دا مانا کامل فراخی دے تو یہ اسراف اور تبذیر مکوا کہ دا خدای پر مام دا خدای پر رضا کے تول کور ورکین دے تو بست نہ ہوئی اور بست دینا کل البست کہ بیزائد مال خرچ کا نشے بات ہو ملوم محصورا تڑے اس تو مانوے ملامت ہوئے یقیناً ستارف فراخی رزق چالے چوغاری تنگئی رزق بخل والے کہیں خدا بدر روزی در کئی کنا اللہ نے پون نگانوں خبیر بصیر اس کم مظالم چپ جاہلیت کے اسلام دائنا منع کئی کہ پورا اسلام درے تقاضا کئی کہ درے مظالم نہ بچے تو خدا عذاب نے والا بچ کی موج نے بچی پل دوجے دجرے دلوگے نام انعام کی تیرشول تما تحقیق کرو دے مادار تو ایلی تو خوص ہو گئے نے تو بچی دیو جنواج نے چیرا غلبہ کماشی لوگ براشی چرتا بچی وجل کے ادر قسم ہوگا ظاہری وجل لکا مشرکان چکول عزل کول دبی بیانو نے چا اولاد دے انشی توڑا بکم دے خوری دانگی اولاد دا دین نا محروم کی اوجل من دل رزق ورکو تاسل اندر کون یقیناً دلی وجل دے گناہ لوئیم دویم دا نزدے موارزہ زناتا نزدے دامر شدای اسباب اندر کہہ کر نہیں انل اسباب
یقیناً دا بے حیائی دا و بد عادت دے سات سبیل دا بد عادت پا ملک شروع کی درین دا موجن نفس آج اللہ حرام کرے رائے قتل اللہ بالحق مگر پر جرم شرعی آسوک چو جلس مظلومن بلا جرمان مظلومان بغیر جرم نہ یقیناً گرزل منگالی ولی دوارث لر سلطان نے اختیار یا سلطان مانے طاقت دا بادشاہ پہ حیثیت سے قصاص کیا دے بس جاتے نکی پا قتل دا قصاص کی انہو کان منصورا یقیناً دا امداد بکیلے شی مسلمانان تو دا سڑی امدادو کے بادشاہ تی دا امدادو کا کچھ دا قتل کے لیے جاتے نکی گیا قصاص کے سلون دارے منیز دیکھے گئے مال دے یتیم تام خوال ہے معذہ دے یتیم مال کن گئے تقسیمی کی ظلمن مگر پاغ طریقہ ہی آفتن چاہے شرعی حتی مخیموانا کوئی وحفظو ساتن ہے کوئے تردے چورسی زوانے تام ساتن ہے کوئے دان نواہی سو سلور خدا منائی ذکر کری اور برسو راجی بل نور برازی مینس کے وامر واؤفو بلاہ دے لوز پورا کوئے لوز آہد دا اللہ رسول آجی کرے قرآن لوز یقیناً لوز چرے دائے بارہ کے تپوس کی دیشین سوک بکی اللہ وکی کر قول آہد نہ پورا کہو اشارہ دا آہدو نے لی جماعت دے تیم من خرم قتل بنکم دا حد بلے اس نے پورا کہے بل اصلاح المعاملات کو گورا دا ظلم معاملات تو نہ لرک ہے پورا کوئے پیمانہ کلچی پیمانہ کوئے اکتولم کوئے پتل برابرم کستا سے میزان دے دا غور لگورے دیکھے دیر خیر دے واسن تائی دنو خیستا عاقبتم دے دے در عاقبت تو گٹ بنڈے رکھی بیا بلن نہیں ولا تقو ما لیس لک به علم بدنامی میں لگا پیچا باندے دعوے چنشتستا پائے بانے سے دلیل کفایا کو کفستوئی بدنامی لگول بختان ترل یہ چیز بانی ستا علم نشتا تو ہے پلان کی دا چل کرے رہو پلان کی دا کرے بہتان میں ہو لیتا ہے غٹ گناہ ہے لا تقف مالے سلے کبھی علم بل لا تقف دامانا تابداری مکو کفایت کو تابداری مکو دا وسیز دائے مسئلے چنشتا تالر پائے بانی سے علم بے دلیل خبر پر سے مزہ مارے سلے کبھی علم بولے یقیناً غوگونا ستر گیا زونا پریبان علم حاصل کا کنا کل اولائک کانانو مسئولا ہر یو ددی اندامونو یہ بات ددی پپار کے تپوس کرے شوئن مسئولان ہوئے وقت دی ساوری دل پستر گل سکول زبان سکول پاقل دارے نے استعمالول یہ سری ور پر سے خبر ہے اوکا شیرہ پلان کی ادا چل کر تے دبل نم نوری تپستر کو ماغینی نا تا عقل نم کار نہ لے بس بدنام ہو لگے رہا پسیش دلیلوں نے سر نشتا دلیل وار کن وی نہ کن زان پہ پویا کن ولا تمشي في الارض مرحا ولا تمشي في الارض مرحا مگر داز مکہ کی لوئی کو ان کے پناس بانے مگر دا ولی یقیناً پچر نششلو لزمکی لرام
نر سے دے سے غرون تا پوگت والی ولا تمشي في الارض مرحا مرسی تکبر کول لوی کول ہر اگا مشی چی خلاف سنت تا بس دیتا مشی مرحا نہیں کما مشی ولا تمشي في الارض مرحا ولا تمشي في الارض مرحا مرح سی مانے خلاف د سنت نہ گرزیدل عام خبر ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے پلارے تو حدیث کی راضی نیڑیر منڈے والے نڈیر پتمت ادا شروانوں کا نوائم شفی سبب لکہ سڑے جو گئے تو اور کزی کی مانے سر بے نیر نو بلکہ کوکڑے ہوئے قطع دانی چی اگیر اس طرح سری اچت گئی نیر روانی اٹینشن روانی پریٹ والا تفسیر کرتبی الا تمشي في الارض مرحا گڑا مکوائے دا پا میدان کی جی چورلا کوئی کن دا پا مکوانے مرح گرد اور دا پا وقت کے خود دمو نہ گڑل بلکہ پیرانو گڑا کولا کرتبی تی سخرت کرے رلتا کہ گورے گی رہی ہے اسپینے گی رہی ادیرا پاسی ہوگا گڑی کی شرم امنور دی بارے ملکون کی گڑا گڑے دل چی کنا داوی عزت گئی اور داخ مشی مرحان دا خلاف سنت گردے وہ پونداوڑے ولی لوئی کہے سنگلوئے یقیناً پر چریز مکان ششلولے نہ گرون تاپو گدوالی ایسے دیشے دے مطلب تفسیر کر تبی داوئی تر آگے رے دبر او دختتنم محصور نضعیف مشروطی سے لگے زمکستاد لاندرا راگے کڑے تپکی لاندے نشد دے غرونا درنو چتو تو دنگ دنگ دی ابن جری ہوئی دے مطلب دارے انکا عاجز مما یجزان وغیرک نور خلقم زمکا نشیش لولے غرونا نشی دنگ کے دے تم نشی کولے کنا بیا لوی پہ ولے کے دو آواز خود نشتا چزمکا وشلے بلدار متکبر سڑے چی کنا لوی چکی یاد دے ہو جن شرے درن لے یاد دے ہو جن شرے دنگ لے دے ہو جن کئی کنا تو درونے ہو کر دنگے تراتا ہوا ہے تو چھ دمرا متکبر گر دے کہ درونے میں دازمہ کا وشلہ ہوگا نیش اشلو دے دونہ درون خونے پک پانڈو سے مرا تو دنگے نکتا لوئی کہ دنگ سنگے ستانت دنگ شتا گرونا آئے تخو گو رہا چاہتا غرد گرفی تو دانا نشے دنگ کے رہے کل ذالک کان صحیح ان ربک مکروہ دا ٹول سے ذکر چل ددی دا بد کارونا دا اللہ پنیز بانی ناروا دی مکروہ وہی حرام ہوتا مکروہ دا قرآن و دا حدیث پہ اصطلاح کے حرامی اور دا فقہ اصطلاح کے جدا اصطلاح دیا حرام نحقتی دانا چی دا کارونا سے مکروہ دی حرام نہیں نہ دا خدای پنیز سے مکروہ نہ حرام قطعی صحیح ہو پک ذکر چی اوکو پکی اوامر دی اوفو کو مکروہ نہیں کرنا
دا مقابل مکروہ ہے. داغے ندی چوہی کرے تا طرف تا من الحکمت پخو خبرنا دا اس دا حکمت تفسیر ہے. حکمت دیتا ہوئی ہاں بدلا تجل شروع کا تردی ہے بیان کا دیتا حکمت ہوئی ادو الی سبیل ربک بالحکمہ. آخر انبیاء پر توحید بانے ختمی ولا تجعل مع اللہ الہا آخر مگر زود اللہ مرگر تیا کے بل مددگار ابغضورسی جہنم کی ملامت شے اور ٹلشے ابغضی جہنم کی مخیلو تقو دا مضموم مخذولا اغاو فی الدنیا دا تلقا فی جہنم دے فی الآخرہ شرک شرے بدنامی اب دنیا و آخرت. وہ شرک چاکڑے نے یا خلق دی چاہی ملائے خدا سے شریکڑی بنات ورتا ہوئی یہ عورت پائی بانے کئی بلد پانچ آمانی چنوری دخدے سرا لہا واقدار گنے لی اور دعوت توحید ور پسی روی آیا غرکری تاسو رب زامنو نیولی دو ملائکو نزان لگونا دے مختصر ذکر اسی سورہ نحل کی تفصیلا ویلو کن یقیناً وایا تاسو تا وینا عظیمن ڈیرنا کاران دے تعظیمن فی القبح ہوئی اور بدے کی دے لیا دا ڈیرنا کارا خبر ہم یقیناً قسم بیان کریں من پر قرآن کے توحید لیذکروا جدا خلق نصیحت والی ونصیحت کی کئی دیلرا مگر نفرت دا دری نقصان قرآن کے اللہ توحید بیان کرے دی ابیام شرک ہوئی سرا قل لو کان معه آلہۃ رد پنور مشرکین بلے بات چاہتا خدا سرا بندگان شریکان کری پیریانی شریکان کری سورت بڑے روان پائی عورت دا تو آیا کچرے ہوئے دا اللہ تعالی سرا مددگاران اور لگ سنگ سے داخلق ہوئی کہ دا زموار دے بادو دا گزن زموار دے دا بچی اور کئی دا خزی اور کئی کدغ سوئے کن ذلب تغو الى ذل العرش سبیلا دوخ بدی طلب کرے خاوندار استلارم خاوندار استلے لار قتلے قتل سے مطلب الى من الى مقابلتی لا جدالی سبیل الجدال لار دے جگڑے بے غپس قتلے جو اور غلے بے اور سرا ولی دائم ملازمت عادی سورہ مومنون کی نوی آیت کی راضی سورہ مومنون نوی آیت متخذ اللہ من ولد وما کان معه من الہ اذن لذاب کل الہ بما خلق ولا لا بعض ولا بعض ہر الہ باخفل خلق جدا کولے پیو بلبانے بے بیائل و کولے ہاں مخابہ کہہ دے دا اب ایلی سے الہم تو سنگ الہ ہے جنگ بیشے ہوئے بیچ خدا سے جنگ کرے کولی شی نا دوائے ماندارا کہ اللہ سے رب الفرض علیہی لگ سنگ جدا خلق ہوئی بیان دعوق کی دی طلب کی لا ذل العرش سبیلا خاوندار سے لار دنیز دیکت لار دا عبادت تاسو دا الہم خدا تزان نزدے کئی رسولی صورت کے داران نے معلوم سے چھے اللہ نہ لیکن دیکھو عاجز بندہ ہے چھے خدا تزان نزدے کئی تفرید توحید پیداش ہوا سبحان دیا واپس رہو سبحان بس پاک دے اللہ لیدائن شری وی علوان کبیرن پڑیر لویائن دا پاکی اگر بیانی و آسمان نظم کے آسوک چپری کی دی منفی ان مراد سری مومنان تے مراد دی نتاسو چے مشرکان ہم پخدے درو جوڑوائیں
دومره انعامات دروانی کړي اسمانونه او ځمکې او من فيهن مؤمنان ملائک خدای له پاکي بیانې او تاسو ولا دروغ وایي نشته هیڅ مگر پاکي سره د رحمت د الله نه لیکن تاسو نه پوهیږئ دای په تسبیح دې سمانا تسبیح یا لسانی ہر یو چیز د خدای او طریقہ اور کړی د تسبیح او حمد وای او تاسو په پوهیږئ نه اے انسانانو ګټم تسبیح بوټیم تسبیح یا وہ وفات راولو پتا باندې مقصد عذاب د دینه